حي الشباب العاملين خير الكتائب أجمعين من شيدوا صرح الرشاد ليرفعوا لله دين. حي الشباب العاملين خير الكتائب أجمعين من شيدوا دا انتظار سلگئی میں شونڈے نورا کڑی وچے پا ارمانا شاعر را قلم بنکا دا درد دل زڑا بیانا دا انتظار سلگئی میں شونڈے بغیر دا اوخ کو میرو زگار نشتا دا جوان سہر مو پو قرار نشتا تیرا شش باپو فریادونو دا اوخ کو جوڑ میوی بارانا دا انتظار سلگئی میں شونڈے شاعر را قلم بنکا دا درد دل زڑا بیانا دا بے گناہ اوخ کو جرگا میں دیما شمان ہمرا سرا میں دا بے وسن جوندن دیر گران دا منظور غواری بابا جانا دا انتظار سلگئی میں شونڈے نورا کڑی وچے پا ارمانا شاعر را قلم بنکا دا درد دل زڑا بیانا سرا میں چشمان شولا دردونو یو خدای خبر دل زڑونو تو غاڑا کڑائی میں دوخ کو امیر پویا کی دا جانانا دا انتظار سلگئی میں شونڈے نورا کڑی وچے پا ارمانا شاعر را قلم بنکا دا درد دل زڑا بیانا ای وسید نور لاسکا نظمتا فریاد می وایا دی پختنو تا اختر المنزل نشم گورا زنا لارم سازا و سمانا دا انتظار سلگئی میں شونڈے نورا کڑی وچے پا ارمانا شاعر